السلام عليكم مستمعين موقع باك فصيل. إذا مرحبا بكم في هذه السلسلة ديال التمارين الخاصة بالدرس الأول لي سوبجي إي لي ماتيريو ولا المواد والأجسام ديال سنة ثالثة إعدادي. درس بسيط نوعا ما، فقط يحتاج قليل من التركيز. إذا التمارين اللي عندنا حاليا هي واحد 3 ديال التمارين اللي غنكتفيو بهم وغيكونوا غالبا شاملين. من بعد هذه التمارين الأخرين اللي فيهم قليل من التركيز وقليل من التفكير. Donc l'exercice numéro 1. Donc pour l'exercice numéro 1, je vais lire l'exercice. غنشوفوا هنايا على الشاشة. Je vais lire l'exercice numéro 1. Relie par une flèche chaque matériau à la propriété correspondante. On a à la côté gauche aluminium, plastique, verre, carton. On a aluminium على اليسار aluminium et le plastique و le verre اللي هو الزجاج، ثم le carton هو ورق كرتون. دونك هنايا عندي 4 ماتيريو. هنايا كل ماتيريو عنده دي بروبريتي اللي شفنا في الكور. عندنا اوباك. شنو غنقصدو باوباك؟ اللي هو معتم ما تيدوزش الضوء. اي بيرميابل. بيرميابل العكس ديال امبيرميابل، يعني يسمح بمرور الماء. بيرميابل. عندنا هنايا لو بلاستيك كونديكتور، فوالا كونديكتور ديليكتريسيتي، موصل كونديكتور ديليكتريسيتي يوصل التيار الكهربائي. ثم فلوت، يعني الفلوت يعني يطفو à la surface de l'eau. La surface de l'eau est perméable. Là il y a imperméable. Déjà نقولو imperméable بمعنى لا يسمح بمرور الماء. Et cassable ينكسر. إذا pour les matériaux qu'on a déjà vu l'aluminium. Il appartient à la famille des métaux. Donc là, il a acheté l'aluminium dans les métaux. Alors l'aluminium ou le hadid ou l'asلاف النحاس تستعملوا في التيار الكهربائي. Donc موصل التيار الكهربائي d'un conducteur d'électricité. Voilà, le plastique. سنعرف بأن البلاستيك il y a du plastique qui flotte, des plastiques qui ne flottent pas. Alors le plastique الأغلبية ديالو كيطفو في الماء، سيرتو هنايا. voilà le plastique il flotte à la surface de l'eau et imperméable. لا يسمح بمرور الماء. طلع الماء تقدر تطفو فوق الماء وما تخليش الماء يخرج. لو فير هو الزجاج في هذه الحالة كنقصدو به الزجاج، هو كسر ولا ينكسر. فقط يبقى لي لو كارطون اللي هو اوباك. دونك هذا بالنسبة لإكزرسيس نيميرو 1. دونك خصنا نعرف لي بروبريتي. دونك ألومنيوم اوباك، إذا نقولو اوباك بالعربية لا معتم. شفتو العام فايت في ثاني إعدادي. كونديكتور موصل، فلوت يطفو، اي كسابل قابل للانكسار. هذا pour l'exercice numéro 1. L'exercice numéro 2, distinguer les corps et les matériaux. Donc l'exercice numéro 2 راه ساهل، ماشي شي حاجة صعيبة. دونك عندنا نديرو هذا exercice numéro 1 et l'exercice numéro 2. غنديرو un tableau فيه les corps et les matériaux. Les objets, les corps ou bien les objets, et les matériaux ou bien la matière. المادة ou les corps والأجسام. Donc on sait que le corps il est composé de plusieurs matériaux. الجسم كيتكون من بزاف ديال لي ماتيريو. ان فير. دونك ملي تنقولوا ان فير دونك نقصدو به كاس. فهاد الحاجة c'est un objet حيتاش عنده واحد لا فونكسيون، عنده واحد لا فورم سبيسيفيك. دونك هنايا ان فير كأس. رجل مسطرة. روبيني دونك فيه النحاس، فيه الحديد، فيه لاسي، ولكن سي ان كور حيتاش عنده اون فونكسيون اي ان فورم سبيسيفيك. عندنا
لين اللي هي البودرة ديال الحديد في هذه الحالة. دونك ماتيريو. عندنا البولي ايثيلين اللي هو بي او، بولي ايثيلين اللي هو نوع من البلاستيك يرمز له برمز بي او سبقنا شفناه. كاين بي او، كاين بي في سي، وكاين بي اس. بوليستيرين، بولي ايثيلين اند بولي فينيل كلورور او بولي كلورور فينيل، متعدد كلورور فينيل. pour la voiture عندها une fonction. السيارة عندها واحد الدور وعندها واحد الشكل وعندها واحد الوظيفة. إذا الجسم خلينا فيه بزاف المواد. لا فورشيت حتى هي انكور. لا فونيتر حتى هي c'est encore bien objet. PVC c'est un plastique PVC. cuivre اللي هو النحاس c'est un matériau. علاش؟ هذا كينتمي لا فامي ديال لي ميتو. عندنا لو بلاستيك حتى هو c'est un matériau. دونك هادشي بالنسبه لهاد التمارين. فقط خصني نستف هادو في البلايص اللي خصهم يكونوا فيهم، مكيحتاجوش بزاف ديال التركيز. Alors on va passer à l'exercice numéro 3. L'exercice numéro 3, c'est tout simplement couche la bonne réponse. couche la bonne réponse. ده علامة أمام الاختيار الصحيح. Donc deux questions par question. La question 1. Voilà. عندنا l'aluminium appartient. donc أنا عندي هنايا في الجانب السؤال بعد. أولا عندنا l'aluminium appartient à la famille de واش les verres ou bien les métaux ou bien la matière organique. Aluminium, on sait que l'aluminium c'est un matériau qui sert à conduire l'électricité. Il est très léger. هو واحد النوع ديال المواد اللي كتسمح بالمرور الكهربائي. ايضا هو خفيف كيتستعمل في الاواني. دونك عنده هذه بروبريتي. اذا سي ان كونديكتور سي ان ميتال. دونك il appartient à la famille ديال لي ميتال والفلزات بحال الحديد بحال النحاس بحال الزنك بحال لارجون بحال اللور. هادو كلهم سو سون دي ميتال. دونك هنايا الالومنيوم la famille ديالو هي لي ميتال. لو كوطون القطن. دونك القطن يستخرج من نبتة طبيعية. دونك l'origine ديالو سي لا ناتور. alors il est dérivé de la nature. donc هنايا le coton est un minerai واش معدن. un métal هو فلز ou bien une matière organique. donc راه أن le coton c'est une matière organique. ما تعوضوا matière organique. وفي هاد لي ماتيير organique إلا عقلتو كيما شفنا في الدرس راه كاين لو بلاستيك. donc le plastique il est dérivé d'un matériau ou bien d'une matière organique. 3. Les matières plastiques, donc les modes plastiques, conduisent le courant électrique. تسمح بمرور التيار الكهربائي. Ne conduisent pas le courant électrique. Peuvent être conduises au isolant d'électricité. donc plastique جميع واش كاين شي بلاستيك يسمح بمرور التيار الكهربائي؟ لا اظن ما كاينش. واش كاين جميع البلاستيكات تسمح بمرور التيار الكهربائي؟ لا. اذا البلاستيك les matières plastiques ne conduisent pas لا تسمح بمرور أو لا تمرر le courant électrique التيار الكهربائي. Pour distinguer le fer de l'aluminium
on procède à un test suivant. Donc, عندي الحديد وعندي الالومنيوم جوج بيهم تيكونوا غري نقدروا نديروا ان تيست باش نفرقوا ما بين الالومنيوم هذا. لو تيست لو بلي سامبل هو ديال ليمون، يعني تنجيبو مغناطيس تنقربوه، منين جا نحو المغناطيس راه حديد وهذاك اللي بقى سي الالومنيوم. كاين الثاني لاننا كنفوا كالكولي لا ماس فوليميك او لا الكتله الحجميه، الاخف هو الالومنيوم. الوغ هنايا شنو الاختيارات اللي عطاونا؟ Pour distinguer le fer de l'aluminium, on procède à un test suivant. On les insère dans un circuit électrique. قال لك كنديروهم في واحد الدائره كهربائيه. بطبيعه الحال سون بجوج بيهم دي ميتال، الوغ بجوج بيهم غيدوزو التيار الكهربائي، دونك ما نقدرش نعرف الالومنيوم من الحديد. دونك هاد التيست هذا ما خدامش ليا. On le rapproche à un aimant، تنقربوهم من المغناطيس. مزيان، دونك هذا هو الجواب الصحيح. On leur approche un aimant. تنقرب ليهم واحد المغناطيس. Parmi les matériaux organiques on trouve من بين les matériaux organiques. هاد les matériaux organiques فيهم بزاف، ومن بين هاد les matériaux organiques قلنا بلا كاين البلاستيك. دونك شنو قال لك لاسيي؟ لاسيي سي ما داخلش هنا، داخل في لي ميتال. لو بورسولان دونك سي ماشي ماتيريو اورغانيك، دونك البلاستيك 5 سي بلاستيك. Le plastique, c'est un matériau organique. Voilà, c'est tout pour ces exercices-là. Merci pour votre attention. شكرا على حسن المتابعة. نلتقي في تمارين أخرى. السلام عليكم ورحمة الله وبركاته.